Question number 7 شير سيلكن دوستام ابراش مسولف منم هو شمور گفتم صرف منی اولنا اور اخرنا ٹرم سیلکنن هو افیکٹرائزیشن اولنا میتھڈ ش کامن منی ار سی ش کامن اگر شدہ میتا نہ کامن بگرن ٹھیک ہے منی زنا کامن نیہ خلی از دیمنا طریقے ش کی مو طریقے فارمولا یوز منی نا خوب ازی فارمولا مشنا اولنے شی کدی آخر نر سیل کن باید کمپلیٹ سکوئر باشد خو کمپلیٹ سکوئر استا خو ایر مالکا میں تنم 7x سکوئر ہول سکوئر اور آخر نیشر لکا میں تنم 12y سکوئر ہول سکوئر 7 دو دفع ملٹیپلائشت 49 مشا x سکوئر دو دفع ملٹیپلائشت x4 مشنا 12 स्क्वायर है ना 12 स्क्वायर शी 144 माया और y स्क्वायर स्क्वायर शी y 4 माया ठीक है दोस्ता खो इशरे सेल ना किन की चीज अस्ता अवल सिर्फ साइन शिर खाली सेल करनी है सेन प्लस अस्ता खुद टू लिखा करनी चल के फार्मूला मुखबर दे टू आमदनी है ना एनी अवल ने टर्म रख लिखा किन कि 7x स्क्वायर अस्ता और दीम ने टर्म रख लिखा किन कि 12y स्क्वायर अस्ता دیگه ایش دقا میشه نشنین این ایر که ملتیپلای کردین خود بخود اینی چیز مایا سایه دوستا خب آلی اینجا ما لیت مونم که 7x سکویر اینی پورا که منی بری کتار چیز استا پورا برابر چیز فرض مونم ای اور امیتر اینی پورا شی که منی بری کت استا 12y سکویر اور ما برابر بی فرض مونم ٹھیکا خب از جای انزی پورا گیر از ما چیز مایا ای اور بلیزو سکویر خوی سکویر پلاس ٹو جای 7x سکویر چیز مایا ای اور جای 12y سکویر بی مایا خو بی پلاس جای انزی بی مایا اور بلی بی سکویر ای اولنا فارمولا جور شد اور اولنا فارمولے میں برابر چیز بود دوستا a plus b whole square واپس قیمت آئیش لکھا کن a مو برابر چیز استا 7x square plus b مو برابر چیز استا 12y square اور bracket اور any whole square ٹھیک ہے دوستا ایر دو دفعہ ملکا میتا 7x square plus 12y square یک دفعہ اور 7x سکوئر پلاس 12y سکوئر دو دفعہ چرکی پاورش دو یا نا خوائنے میں چیز دو دفعہ لکھا مشنا ٹھیک ہے دوستا اینی ہے مادک فیکٹرائزیشنی ویسچن نمبر 7 خوب 8 شی ہے ماسان ہے 8 شی ماں برایش مو سولف کنم ویسچن نمبر 8 مگا 25 p square minus 5p over 2q plus 1 over 16q square خولنا ٹرم رکھما ایچ کار ندرم نا صرف اولنا و آخر نرسل کدنین ٹھیک ہے اولنا برابر 5p whole square استا ہاں نا امیشی 25 square 5 p square square p ہم در آخر نیشر سیلکن 1 square 1 16 is 4 استا اور q square is q مامیر ہم در لکھا میتا نم دوستا خو لکھا میتا نم ٹھیک بس ازو بعد minus خو minus 2 اس فارمولا مایا 5 p لکھا کنین اول نر بس دیوم نر لکھا کن 1 over 4q اینی کی ملٹیپلائی شد نا دوستا اینی چیز مایا ملٹیپلائی گا دا سیل میتن خوب آلی دا شکلی فارمولا کی اما دک بزیر ما فارمولا جور منم مگم let 5p is equal to a and 1 over 4q is equal to b خو جائی 5p a لکنم a square جور مشنا minus 2 and zinchi jai 5p a maya jai 1 over 4q b maya plus 1 over 4q jai shi b maya
और भले बी एन इन जी स्क्वायर अस्ताना फाइन स्क्वायर अमान हो आल मुताबिक फार्मूला सेकंड फार्मूला या ये बराबर चीज अस्ता ए माइनस बी होल स्क्वायर वापस वैल्यू आई शुरू बिंदखतिन जाई ए फाइव पी बिंदखतिन माइनस जाई बी चीज माया वन ओवर फोर क्यू और ब्रैकेट अज वाद भले चीज अस्ता होल स्क्वायर एनी अमात फैक्टराइजेशन अजी دیگه آسانه دوستا دیگه ایشر خودون شما کنین ما برای شما 12 شر سولف مونم ٹھیک ہے ایشن نمبر 12 مگا 36 زیت پاور 6 مائنس 24 زیت 3 اور پلس 4 خب اول نو آخر نو رای سیل کدو پیش سیلکن کی منے زی گو چیز کامن گرفتا موشنا بالکل کامن استا منے تمام شکستا فور استا نا خب ما فور کامن میگرم اولنا میتھڈ فیکٹرائزیشن کامن گرفتو بود نا اگر پاسیبل ہے کہ کامن بگرین خب بس کامن بگرین اول از منے زی کی فور کامن شد نائن زیٹ رمائن زی والا لکھنم سایا دوستا چرکزی والا کم کنفیوز موشنا ادم یک دفعه چوره می تا لیکنه نه ما زیت سمال والا لیکنم ٹھیک ہے خب از منیزی کی 4 کامن رفت تک 6 ممنا زیت پاور 3 اور از منیزی کی 4 کامن رفت تک 1 ممنا ٹھیک ہے نا ما 4 را لیکن می دانو 4 ملٹیپلائی 1 4 کامن رفت 1 ممنا جائش سایه 0 نا ممنا کی بگن 4 کامن رفت جائش 0 مندک 0 نا ممنا سایه دوستا ما جائنزی 4 لیکن می دانو 4 ملٹیپلائی بائی 1 خو یعنی 4 کامن رفت چایش چیز مومنه 1 سایه شد خو ای رای خو 4 رفت بیلین ایر کار نگرین فی الحال چرکی یک فیکٹر شی 4 استا 4 اینی را پورا دیوائی دیمونه ٹھیک ها مو یک فیکٹر معلوم گری خو این آل منی انزی سیلکن 9 که استا 9 را ما لکه میتنم 3 اور زیت پاور 6 را زیت پاور 3 اور تمام شرا ہول سکوئر 3 رز سکوئر برکہ دن 3 3 زن 9 زیٹ پاور 3 رز سکوئر برکہ دن زیٹ پاور 6 مشنا انا خب آخر نیشی 1 استا اور مالکہ میں تنو 1 سکوئر سہے 1 سکوئر ش برابر 1 اور لاسٹ سیکنڈ ٹرم شی دا کدزو مائنس اخو مائنس 2 اس فارمولا فرسٹ ٹرم یعنی 3 زیٹ پاور 3 اور سیکنڈ ٹرم یعنی 1 صحیح دوستا انالی انجی لیٹ کنن کی 3 زیٹ پاور 3 is equal to A and 1 is equal to B خوب از دیگر از ما یہ چیز جور مشنا ای خو امی ترمایا 4 بریکیٹ ہمو تر جائی 3 زیٹ پاور 3 ما چیز لکنم A اور بلے سر A چیز استا اسکوئر ہے نا ٹھیک ہے یعنی اے شد پورا بلے زو سکوئر ہے این سکوئر مائنس 2 اس فارمولا ہے انزین چما دک جائزی ما اے لکھنم اور جائی 1 ما چیز لکھنم بی پلاس پلاس جائزی 1 ما چیز لکھنم بی اور بلے ایزی 1 چیز استا سکوئر یعنی بلے بی ام سکوئر مایا سایے دوستا خوب 4 اینی پورشن را ما چی طور لکھا میتنم A minus B ہے نا فارمولا شد دوستا نا ٹھیک ہے کو جائی انزی پورا فارمولا لکھا کدوم خب انال واپس قیمت آئیش بندختین 4 A قیمت چیز بودک 3 زیت پاور 3 3 زیت پاور 3 بز مائنس انزین چی اس فارمولا اور جائی B B قیمت چیز بودک 1 قیمت چی 1 اور ہول سکوئر استا یعنی ہول سکوئر خب ای سوال مو یک فیکٹر شی 4 اور یک فیکٹر شی اینی ہے سیج دوستا اینی بودک سوال نمبر 12 شی دیگا سوال آئی شار چی کس کی مندہ خودان شمو ٹرائی کنین اگر سولف نشد مربوگین ما برایش سولف کدر رہی منم سیج دوستا